بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 4 تاریخ جمادی الثانی دی، 26 تاریخ نومبر دی تے 9 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ویڈیو دا ذکر کریسوں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ کل فاضل پور دے وچ ہک سانحہ تھئے، دن دیہاڑے ݙو بھرا قتل تھئن۔ اوندے اتے تھوڑی جہی روشنی پیسوں، تفصیل ݙسیساں تہاکوں۔ میں نوٹیفکیشن ݙیہدا پیا ہمی ہک سوشل میڈیا دے اتے۔ اے جیڑھیاں سلھاں ہن جنہاں دی اے دیوار بݨی کھڑی ہے، انہیں سلھیں the rate حکومت مقرر کیتے۔ پہلے ہی تھیا ہا، اوندے اتے کوئی عمل درآمد نہیں تھیا۔ ہݨ ݙیکھوں تھیندے یا نہیں تھیندا۔ اول درجے دی جیڑھی سلھ ہے، اوندا 1000 سلھ the rate government نے مقرر کیتے 9000 روپے۔ یعنی تساں 3000 والی ٹرالی گھنسو، 27000 ملسی، لیکن ہݨ 34، 35000 ملدی پئی ہے۔ پہلے تیں تھیا، ریٹ مقرر تھیا، لوک ویندے ہن، حوالہ ݙیندے ہن حکومت دے ہی ریٹ the, او آہدن بھڄ ونڄو، درکا چھوڑیندے ہن بٹھے دے اتوں۔ ہݨ پتہ نہیں کیا تھیندے۔ بہرحال میں اے ݙٹھے کہ ایں بزنس نال 85% پٹھان منسلک ہن، باقی لوکل ہی ہݨ کرݨ پئے ڳن۔ میں اے سݨ تے حیران تھینداں ݙیکھ تے کہ کوئی پلاٹ، کوئی زمین، کوئی عمارت اگر وݙے مہنگے دامیں وکدی ہے تو اوندا خریدار پٹھان ہوندے۔ میکوں نہیں سمجھ آئی اے پیسہ پٹھاݨے کولوں کتھوں آندے۔ بہرحال باقی کرتوت، اعمال، افعال او انہیں دے نال۔ اساکوں سلھاں ہی ریٹ they اتے حکومت گھنا ݙیندی ہے تاں حکومت دے ہوسوں مشکور۔ ہݨ ڄلدوں ویڈیو دی ݙوجھی ڳالھ آلے پاسے، ویڈیو دے وچ ویڈیو دی ڳالھ ہے۔ اے ویڈیو تساں سائیڈ کنے ݙیہدے پیو۔ اے خاتون ہے، روڈ دے اتے کار کوں روک کرے، کار والے کوں چھکیندی پئی ہے ٻاہر، توں ٻاہر نکل آ، اور اینکوں کٹیندی وی پئی ہے۔ آہدی ہے، توں میݙے پئے دے خلاف ݙینہہ سارا ویڈیوز بݨیندی، تے لہذا توں نکل آ۔ پچھے میݙا خیال ہے اوندی کوئی پرسنل سیکیورٹی ہے، اوہے مائی کوں ہک پاسے کریندن تے اڳوں کھڑ تھیندے ونڄ کریں جوان ٻلی چلو سیو کر گھناں۔ لیکن مائی دی ہمت ہے یار، او چنڳا دھو گھدے جوان کوں۔ ٻیٹھے ہوئے جوان دی وی ہمت ہے، او سیٹ دے اتے چمبڑیا پیا رہ ڳئے، سٹیئرنگ کوں لوٹا تھی ڳئے، او کہ میں ٻاہر نہ ہوساں۔ کھادن سی ٻیٹھے اپݨا، مکے ہی کھادن سی، تھپڑاں ہی کھادن سی، سارا کجھ برداشت کیتے سی، ٻیٹھا وچ رہ ڳئے۔ ہݨ سوشل میڈیا دے اتے اے لکھدے پن کہ حکیم شہزاد ہے، ولا سرف ایکسل نال دھلائی لکھدے پن، لیکن میں حالی کنفرم کوں نمی کریندا۔ جے ڳالھ ہوسی واقعی حکیم شہزاد دی تاں ظاہر تھی ہوسی، پچھے ایندے اتے کھل تے ڳالھ کریسوں۔ حکیم صاحب میݙا خیال ہے ڈھیر دھنتر بݨے ودے ہن۔ تے اے آغاز ہے، اے آڑ جیڑھے ویلے ترٹ ونڄے نا، پچھے کھلے بجھے رات ودھی رہسی ایندی۔ اللہ تعالیٰ ہر کہیں دی عزت محفوظ رکھے۔ ہݨ ڄلدا میں فاضل پور والے سانحے دے پاسے۔ تساں دنیا دے خوش قسمت انسان ہو، اگر تہاکوں وراثت دے وچ تہاݙے وݙے وݙیرے دشمنیاں نہیں ݙے ڳئے تاں۔ دشمنی پتہ نہیں کیا چیز ہوندی ہے، میکوں کوئی پتہ کائنی۔ میں اے سمجھدا کہ دشمنی جیڑھی ہے نا، پالݨ، رکھݨ، بے وقوفی ہے۔ ولا اے تباہی انیندی ہے، بربادی انیندی ہے، ہوندے علاوہ ایندا فائدہ کوئی کائنی ہوندا۔ بس لحظے دی واہ واہ ہوندی ہے، اوہی کرمنل مائنڈڈ لوگ کریندن۔ شریف آدمی کوئی نہ آکھسی تساں کہیں نال دشمنی رکھو، ونڄ بھیڑو یا کہیں کوں مار آؤ۔ کل 3 وڄ کے 30 منٹ دا وقت ہا، ݙینہہ ہا، یعنی کہ فاضل پور دا معروف چوک ہے، بھریا بازار، اوندے وچ ونڄ کریں سندلاݨی برادری دے ݙو بندے فائرنگ کیتی ہے تے سرہاݨی برادری دے ݙو بندے جیڑھے ہن بھرا، او قتل تھی ڳن۔ دھاڑ دھاڑ مچ ڳئی ہے، پولیس ہی آ ڳئی ہے، لیکن ملزمان جیڑھے قاتل ہن، او اوں ویلے فرار تھی ڳن۔ ہݨ سݨدے پیوں او ٻدھیج ڳئن۔ خیر، ٻدھیجݨ نہ ٻدھیجݨ، اے ہک علیحدہ ایشو ہے۔ اساں ڳالھ کروں انہیں بندیاں دی، او مارے کیوں ڳئن؟ مارے ڳئن کہ سی پراݨی دشمنی ہئی۔ پراݨی دشمنی جو ہئی، انسان کوں مار سٹیسو۔ ولا حیرت انگیز ڳالھ اے ہے کہ اے جیڑھے بندے ݙو مر ڳئن، ݙو سکے بھرا ہن، انہیں دی اوں دشمنی دے نال، پراݨی دشمنی دے نال کوئی تعلق واسطہ کائنی۔ اتنا تعلق ضرور ہے کہ جیڑھے بندے قتل کیتی ودے ہن پہلے، اے ہنیں دی قوم دے بندے ہن۔ یعنی سرہاݨی سندلاݨی برادری دے پہلے بندے کوں ماریا پاݨی دے وارے دے اتے۔ پاݨی دے وارے دے اتے کیا معاملات ہوندن؟ پاݨی دا حالانکہ حکومت دی طرفوں مقرر ہوندے ہر شے، فلانے ݙیہاڑے، فلانے ٹائم کنوں گھن، فلانے ٹائم تے تیݙا وارا ہوسی پاݨی دا۔ یا پاݨی تھوڑا جیہاں اڳوں پچھوں ٻدھݨ دے اتے جھیڑا تھیندے، یا پاݨی وارا میݙا چلدا پئے، تساں لوڑ گھدے تے اوندے اتے جھیڑا تھی پوندے۔ ایہو جیہاں کوئی جھیڑا ہوسی۔ ہک بندہ سندلاݨی برادری دا جیڑھا ہے نا، او مرڈر تھی ڳیا ہیں پاݨی والے مسئلے دے اتے۔ مارݨ والے ٻئے ہن، انہیں دا کوئی رشتہ انہیں دے نال کائنا ہا۔ میں جیویں تہاکوں ݙسیا، رشتہ ایہو تلا ہا کہ اے ہوں قوم دے بندے ہن۔ ہݨ اے اپݨے ڄاݨ وچ بلوچکی پئی تھیندی ہے۔ تساں اوں قوم دا کوئی بندہ تہاݙے جھیڑے شامل ہا نہ ہا، اوکوں ونڄ کے قتل کر ݙیو۔ دل دہلا ݙیوݨ والی ڳالھ ہے۔ انہیں بندے دی حیثیت دا اندازہ اتھوں لاؤ۔ ایکوں 10 کلو اٹا گھدی ودے ہن، 1 کلو والی گھیو دی تھیلی ڳنڈھ ٻدھی پئی ہئی، 3 کلو شودے کھنڈ گھدی ودے ہن گھر دے واسطے۔ 3 وڄ کے 30، تقریباً عصر the time ہوندا رہندے۔ اے شودے پتہ مزدور ہن، تساں محنت کیتی ہے، ݙیہاڑی لائی ہے، ہنیں پیسے دے نال ایہے چیزاں گھر دے واسطے گھدی ویندے ہن۔ بھلی ویسوں، روٹی پکیسوں، چاہ ہی پیسوں، لیکن گھر نہیں پہنچ سڳے۔ دشمنی سئیں، پراݨی دشمنی، او آڑے آ ڳئی ہے۔ انہیں شودے کوں شہر بازار دے وچ ونڄ کر قتل کر ݙتے نے۔ میکوں نہیں پتہ انہیں دے اڳوں پچھوں ٻال ہوسن، ٻچے ہوسن، پیو ماء ہوسی، بھرا ہوسن، انہیں دے اتے کیا گزرسی۔ اے بندے محنت کش ہن، نہ ہن، بے چنت ہن کہ میں ہک یار کم کیتی کن وی ودا، میݙا کوئی لین دین کائے نہیں اوں معاملے دے وچ۔ تے کوئی آ کے میکوں مار گھتے، نہ چا ݙیویسی، دشمنی ہئی۔ اے چنڳی دشمنی ہئی بھئی۔ میں اے آہداں کہ ساݙے مذہب قرآن پاک اور حدیث پاک دی روشنی دے وچ قتل دی حرمت ساکوں ݙسا ݙتی ڳئی ہے۔ قتل اتنا وݙا ہینیس کرائم ہے، سنگین جرم ہے کہ تساں جیڑھے ویلے ہک بندے کوں مریندو نا، پوری انسانیت کوں قتل کریندو۔ میں مثال دے طور تے سمجھا ݙیواں، میں ممتاز طارق کوں کوئی شہر بازار دے وچ مار ݙیوے، ہݨ پتہ نہیں میݙی نسل دے وچوں کتنے آدمی قیامت تک، او لکھیں چ ہن، او کروڑیں چ ہن، انہیں ساریں دا خون اپݨی گردن دے اتے گھن گھندو، صرف بدلے دی بھا بجھاوݨ دے واسطے۔ اچھا، کہیں جاہ دے اتے ٻہہ کریں، جیڑھے ویلے ݙیسو پاند پلو، اے ڳالھ تاں تہاݙی ڳچی پوسی۔ ادا انہیں بندیں دا کیا قصور ہا؟ انہیں دا قصور ایہو ہا، صرف اے اوندی قوم دے ہن۔ جیڑھے قاتل ہن، جنہیں قتل کیتا ہا، جنہیں جرم کیتا ہا، او ایں دنیا دے اتوں کائنا ودے ہن، او مک ڳئے ہن، تے پچھے تساں انہیں کوں آن مارے۔ جیندے نال جھیڑا ہووے، بھڑیندا ہوندے نال ہے ادا۔ بھڑݨ تاں کہیں صورت میں جائز نہیں آہدا۔ جے تہاݙی بھا ہی مردی ہئی کہیں بندے کوں مارݨ دے اتے، تے یار جنہیں دا جرم ہا، ہنائیں دے ڳاٹے تے لڳو ہا۔ انہیں شودے بے قصوریں کوں ونڄ کریں مار رکھے وے۔ بھلا خاندانی دشمنی دے اے وی ثمرات ہن کہ تساں ایکوں نبیڑ تے کائن وے ڳئے، تساں ایکوں ودھا ڳیو۔ ہݨ ہک جواز فراہم کر ݙتے وے کہ قصور ہے یا نہیں، اوکوں مارݨے، تے ظاہر ہے اے بھا جیڑھی ہے ودھسی۔ ٻیا میکوں پتہ اے لڳے کہ سیاسی طور دے اتے انہیں لوکیں ݙونہائیں برادریاں دا تعلق سردار پرویز اقبال خان گرچاݨی نال ہے۔ میں تہاکوں ݙساواں کہ پرویز اقبال خان گرچاݨی ساݙے علاقے دے وچ شہنشاہ عدل مشہور ہن۔ بڑے بڑے مطلب جھڳڑے تھئن جنہیں دی صلح پرویز اقبال خان گرچاݨی کروائی ہے۔ انہیں دا بہت بڑا کردار ہے ایں سیکٹر دے وچ۔ تے میں حیران ہاں کہ ݙوہیں برادریاں وابستہ ہی سردار صاحب نال ہن۔ کیا انہیں دے نوٹس وچ اے ڳالھ کائنا ہئی یا انہیں کوں ݙسایا نہیں ڳیا؟ تے بہرحال ہݨ تاں انہیں دے نوٹس وچ آ ڳیا ہوسی۔ سردار صاحب کوں میں ہی گزارش کریساں سئیں، اینجھے کمیں دے اتے جیڑھا ہے توجہ ݙتی کرو۔ اے بھاہیں خاندانیں کوں جلا ݙیندن، قومیں کوں جلا ݙیندن۔ ہݨ اے قومی جھیڑا بݨ ڳئے۔ ہݨ تساں اپݨا کردار ادا کرو، ایں بھا کوں وسماؤ چا۔ جھڳڑا پاݨی دا، پاݨی دے وارے دا۔ میں اے گزارش کرینداں سارے بھراویں کوں کہ کاوڑ کوں روکیا کرو، کاوڑ کوں اپݨی جان دے اتے ماریا کرو۔ کوئی کس لیندا پیا ہووے، کوئی انا مجروح کریندا پیا ہووے، کوئی کہیں قسم دی توہین کریندا پیا ہووے، اللہ دے حضور آکھیا چا کرو، دھاں چا ݙتی کرو۔ اللہ نبیڑ گھندے معاملات کوں، تہاݙی سوچ کنیں بہتر نبڑیندے۔ تساں آپ فیصلے نہ کیتے کرو، تساں آپ ایسے جرائم نہ کیتے کرو۔ ادا اے زندگی چار ݙیہاڑیاں دی ہے، مر کرائیں اتھائیں ڄلݨے سے، اتھاں اٹھال کھڑیسی اللہ تبارک و تعالیٰ۔ پچھے اتھاں ثبوت ہی ہوسن پئے، ساریاں ڳالھیں ہوسن پیاں۔ کیا آکھسو اتھاں؟ کسی اے ہوں قوم دے بندے ہن، لہذا اساں انہیں کوں مار گھتیا ہا۔ افسوسناک ڳالھ ہے، انہیں چیزیں تے ساکوں توجہ ݙیوݨ دی ضرورت ہے۔ پتہ نہیں اساں ہیں الجھن چوں نسے نکلے کہ انہیں دیاں وجوہات کیا ہن۔ کجھ بندے آہدن کم تعلیم ہے، کجھ بندے آہدن دین کنے دوری ہے، کجھ بندے آہدن تربیت دی کمی ہوندی ہے۔ اللہ ڄاݨے کیا ہے۔ اے جیڑھی بلا وی ہے میݙے وسیب کوں کھادی ویندی ہے۔ میں اللہ تبارک و تعالیٰ کنے دعا منگداں کہ ایں مصیبت کنوں ساݙے وسیب دی جان چھٹے۔ بڑے خوبرو، خوبصورت، جیدار نوجوان جیڑھے ہن، ایویں مردے ویندن تے وسیب دے لوگ تݙیں دے اتے ٻیٹھے ہنجوں وہیندے ٻیٹھے ہوندن۔ اللہ تعالیٰ میݙے وسیب دے اتے رحم کرے، تہاݙے اتے رحم کرے، تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے اتھی خیر ہووے ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔